السلام علیکم گلیں چاروک و گوشداروکاں، ہر کجائیں، ہر ہند و دمگائیں، وش و جوڑ و سلامت باتیں و وشیانی منگیرا باتیں۔ گلیں چاروک و گوشداروکاں، ہمے رنگیں دابا مرچی پدا ما وتی چینل چورے توار توکا یک نوکیں نوارے آرتا و آئی سرا شمارا سرپدی دیں۔ بلے نوارا بندات کنیں ساری، اگہ شما مئے چینل چورے توار سبسکرائب نہ کتا، گڑا مئے چینل المیا سبسکرائب بکنی و اے نوار سرا یک لائکے ہم الما بجنی۔ بیا بندات کنیں وتی مرچیگیں نوارے ٹائٹلا۔ مئے نوارے ٹائٹلیں استاد سلیم امین کہ آئیا وتی ویلیم یعنی کہ البم نمبر 4 شنگ و تالان کتگا بی ایم سی پروڈکشن ءَ و آئی ناما ہانی۔ نوں ما شمار سرپدی دیں کہ استاد ءِ سوت کجام اتاں، شاعر کجام اتاں، طرز کیا داتگ اتاں۔ استاد سوتیں تئی کنجلیں چماں، شاعر بوتا صالح محمد صالح، طرز بوتا مجید ملک ءِ۔ دگہ یک سوتے جن و انسان بگوشیں، نعتے مبارک قاضی ئیگیں، طرز بوتا مولام بخش امین ءِ۔ دگہ یک سوتے مہر ءِ طلبگاراں، شاعر بوتا سراج مراد، طرز بوتا استاد رسول بخش فرید ءِ۔ دگہ یک سوتے منی ہو تئی عشق ءِ، شاعر بوتا اورنگ جوزانی و طرز بوتا اورنگ جوزانی ءِ۔ و دگہ یک شعرے تئی چماں کتا دیوانہ، شاعر بوتا محمد علی دوست، طرز بوتا استاد فرید ایم ڈی ءِ۔ و دگہ یک سوتے ہانی ترا من منت ءَ کناں، شاعر بوتا زبیر مختار، طرز بوتا گیدی ءِ۔ و دگہ یک سوتے اللہ جی اللہ، شاعر بوتا عاطف صابر، طرز بوتا ایم ڈی بلوچ ءِ۔ و دگہ یک سوتے کشیت انت تو نوں منا انتظار، شاعر بوتا سمین صادق، طرز بوتا مولام بخش امین ءِ۔ دگہ یک سوتے وہدے تو سور کنے، شاعر بوتا یعقوب بدل، طرز بوتا یعقوب بدل ءِ۔ دگہ یک سوتے درد پاکیں کتاب زندگ بات، شاعر بوتا مبارک قاضی، طرز بوتا رسول بخش فرید ءِ۔ دگہ یک سوتے بیا دلبر خماری، شاعر بوتا جان صالح، طرز بوتا جان صالح۔ دگہ یک سوتے دوست شتا پردیسا، شاعر بوتا سلیم ثابت، طرز بوتا جان صالح۔ و ایشی زیمرکار بوتا استاد ظہور خان زیبی، بینجو کمپوز کتا استاد رسول بخش فریدا، سروز باقی بلوچا جتا، ریکارڈنگ کتگے شاداب اسٹوڈیو ءَ و ریکارڈس بوتا رضوان راجو و مکسنگ کتا اشفاقا، ردم بوتا غنی بھائی ءِ۔ گلیں چاروک و گوشداروکاں، ما شمارا مرچی سرپدی دات استاد سلیم امین ءِ ویلیم نمبر 4 ءِ یعنی کہ البم نمبر 4 ءِ سرا آ شنگ و تالان کتگا بی ایم سی پروڈکشن ءَ و آئی ناما ہانی۔ ہر کجائیں، ہر ہند و دمگائیں، سلامت باتیں۔